السلام علیکم سنگت آک، خوش ارے، جوڑ ارے؟ اللہ نمے خوش تخے، مزید بھی اللہ خوش تخو نمے انشاءاللہ، امید ارے۔ نن نما خذمت ٹی بسنن، دا وخت آ مچہ گھٹ بھی مسنن، ننا سیلاب بس، ملک آک یعنی فصل آک یعنی مالک دا بھاز نقصان مسر، ننا جاگہ غاک بھی تماسسو ہنداڑے۔ انجو کہ ارے نما انشاءاللہ امید ارے ننے، نن بھی بسن، نن کہ ارے نما کچاری آ یار نم تو جھٹ اس ملین، داخہ وخت آن گھٹ مسنن۔ امید ارے کہ انشاءاللہ ننے تینا سوشل میڈیا ٹی تینا سبسکرائب کرے۔ سنگتاک، ننا کہ ارے مقصد دادے کہ ننا ہرا براہوئی زبان کہ ارے، نن کہ ارے بھلو داخہ در ٹو بھاز قصہ والوس، ای اوخس افٹ کہ ہخہ در کہ نم سوچ ٹی تینا سمجھنگ ارے، ہخسو ننے گھنٹہ نیم گھنٹہ نا ارے کہ ارے نمے بنفسا کینہ۔ لیکن مقصد دادے کہ کنا براہوئی زبان کہ ارے پدری زبان اسل ہمودے، تو دادے امیت ارے کہ دا وخت آ کہ ارے داسہ ماحول اس ہندنو سلیسنے کہ انجو ہر بندغ اس تینا موبائل تیٹی ہننگ ٹی ءِ، تینا نن دادے یعنی سوشل میڈیا ٹی دا خاطرا پانہ نمے کہ داسہ ہر کس اوفتے بنپک تینا موبائل آتا، تو ای ہندادے پاوہ کہ نم سوشل میڈیا ٹی دادے تینتو دادے ننا انشاءاللہ محفوظ تخبو، ننا کہ ارے پدری زبان ءِ، براہوئی زبان ءِ۔ انشاءاللہ دا وخت آ کہ ارے ہر بندغ اس کہ ارے تینا موبائل تو اونگی دانگی دافتا خیال افک۔ نن ہمے وخت آ چنکو اسنہ تو ننا بھلا غا پیرہ غاک گڑا مچ مسرک، ہندا ہندا قصہ غاتے ننے بنفیرہ، گڑا نن دا چنک آک دائے کل مچ مرسا بنسا یعنی گڑاس سمجھ ہندا کرینہ کہ یار دا قصہ غاک مست ئنا شاید کہ اریر جوانو، نن گڑا سکھسا کرینہ، گڑاس استا تورینک۔ داسہ 80 90 سال ارے، امیت ارے کہ داسہ مستی کہ کنے اوخسو تو زندگی مروف۔ ای ہندا وجہ غان کیوہ کہ کنا ہندا زبان ءِ کہ ارے آخبت اسکان نم تینا سوشل میڈیا ٹی کہ ارے انشاءاللہ تخبو تینتو کہ ارے دادے محفوظ تخرے۔ اگہ ننا زندگی دے چاٹ دے مریک اوکان مستی کہ ننا کہ ارے ای کوشش کنا ہندادے کہ کنا یعنی ہندا زبان پدری زبان نم تو محفوظ مرے، ہندا وجہ غان کہ ارے انشاءاللہ دا زبان ءِ کرے نی تو نما داسہ کہ ارے مستی انشاءاللہ نم دادے تینتو محفوظ تخرے۔ اسہ چنکو قصہ اس انشاءاللہ بنفنہ نمے، داڑان انشاءاللہ تعالیٰ نم پنت ہسے او کور پنت نصیحت بھی نمے مرو۔ کس ئنا انسان نا کہ ارے مقدر ٹی اللہ پاک انت لکھا، اودے ہمو لکھوکا ملک تینا اونا قسمت نا گڑاسے۔ اللہ پاک کہ ارے تقدیر ءِ کہ ارے مٹائنگ مننگ کیک، لیکن ہرا گڑاس کہ اللہ اونا مقدر ٹی لکھانے او تا ہمو مرو۔ انسان تو کوشست کیک کہ ای مونا کاو، مچہ کنے بھلو کمائی کیو، ہر گڑائے ہترنگ کیوک، تینکہ ہتروٹ بھی ہم، لیکن انسان نا پاننگ نا مطابق it morning کپک، انت اس کہ اللہ نا طرفان اوڑکہ ارے، ہندا مننگ کور۔ انسان تو بھلو کوشست کیک کہ ای جج اس بھی مریو، ڈاکٹری کیو، ڈاکٹری مرے کنے، یعنی ڈی سی مرے، کوشست تو انسان نا ہندن مرے کہ دا مچا دنیا کنا دوٹی مرے، ای کیو تو دہن مننگ کپک۔ انتئے کہ اللہ انت اس کہ انسان نا مقدر ٹی لکھانے، ہمو حساب ءِ۔ گڑا غریب نا غریبی ءِ لکھانے کہ تہ، امیر نا امیری ءِ لکھانے، او اللہ نا کاریم۔ تو حضرت موسیٰ اللہ نا نبی اسکہ، اونا زمان ٹی اسہ نیاڑی اس اسکہ، بھاز بدکارو، بد چالوس اسکہ، بھاز زبان ٹی بھی خرابوس اسکہ، بھاز مخلوق ءِ تنگ کریسس، ہخہ در کہ جوڑ مرے تنگ کشی داڑان، یعنی اسہ انسان اس محفوظ الوکہ انت۔ تو کل مجبور مسر بسر اللہ نا پیغمبر ءِ پاریر، داڑکن نی دعاس ہندنو کرک کہ اللہ پاک دادے پڑدہ کے تہ نن آزاد مرین۔ تو اللہ نا نبی اسکہ، اونا کہ ارے اللہ نا کلیم اسکہ، کلیم نا معنی اللہ تو ہم کلام مسکہ، یعنی ہو بہو اوڑتون کوہ طور نا زیہا کہ ارے او بسکہ، ملاقات کرے کہ ملاکہ۔ تو ہمیڑے ہنا تو دانا بارٹ اللہ پاک ءِ پارے کہ دادے نی انت کرک۔ تو اللہ پارے پھگہ سہب ئنا تن او اینو دیر آ پچ سلنگ کہ اونا مٹ آن اسہ دوشہ اس پیشنگ اودے کن او کھو۔ بس داڑے مخلوق ءِ پارے او پھگہ سہب ئنا دا طریقہ ٹی ہنو، انشاءاللہ اودے جوجک جند ئنا تہ مٹ آن پیشنگ او کنو تو کھو۔ تو دا نیاڑی کہ ارے سہب ئنا اسہ دھوبی اس بھی اسکہ، پچ سلنگ کہ ہناکہ تو دا ہنا ہمیڑے دیر آ توس۔ ہنداڑے قدرت ءِ تینا ہندا مٹ ءِ بھی ملا تو ہندا مٹ ٹی اونا ارغاک اسرہ، اسہ کچک اس ہندنو بینگنو اسکہ ساہدار، بس ہندن بینانہ۔ دانا قدرت ءِ است ٹی رحم تما، دا ہندا ارغا تینا بٹے ہندا کچک آ۔ تو ہراکہ جوجک اودے کنوئی اسکہ، داد قدرت ءِ غائب مس، یعنی اودے کنتو۔ دا ہرا ہرا مخلوق آخر دے دیر استاد یرہ داسہ او کھو دا ءِ دے دیگر مس تو دا نیاڑی بننگ ٹی۔ دا کل خنار تن اللہ نا نبی بھی پاریر کہ نی دہن پاریس، اللہ دہن پارینے، the time آ ہنو دے دوشہ کنو، دا تو زندہ بننگ ٹی ءِ۔ تو حالانکہ اللہ نا پیغمبر بھی ہم داٹی پریشان مس، اے اللہ نی تو کنے پار لیکن دا انسان کرے۔ تو واپس او ہنا اللہ غا ہم کلامی کے۔ تو پارے تہ کہ نی دہن پاریس تو دا پائے موسیٰ نے خبر افک، ہرا وخت اسے آ کہ او بس تو واقعی پاریسسٹ ہمو مٹان، لیکن او ہندنو صدقہ اس کرے ہمو وخت آ، ہمو بندغ کہ ارے دنیا ٹی رستی آن تنگ کسکہ، لیکن او اسہ کنا مخلوق آن اسہ ہندن کمزورو مخلوق اسے خنا، او تینا ہمو ارغ آتے تینا بینے تینا زیہا برداشت کرے، تینا ارغ آتے ہمودے تس۔ تو دا ارے کہ انسان نا مقدر نا گڑاسے، یعنی اللہ پاک اونا ارغ آک اونا اسرک، لیکن اونا جند ئنا نصیب ٹی الوس تو ہمو کچک نا نصیب ٹی اسو، لیکن او خیرات صدقہ ءِ کرے تو صدقہ نا وجہ غان کرے ہمو اوڑان مصیبت ٹلا کہ ارے او بچا اور مصیبت نا جاگہ کچک ءِ تس تو اونا کہ ارے گناک بھی آن تمام مسرہ، تینے بچفے بھی ہم۔ تو دا کہ ارے اللہ پاک انسان کہ ہندا حساب اٹ تو اسہ شخص اس ہننگ ٹی اسکہ کسر اٹ تینا۔ ہچ اس اسیتو تہ دا کہ ارے ہندا ریگستان علاقہ اسکہ، داڑٹ ہندن ہنسا کریکہ، دے باسن اسکہ، پند کرے کرے، آخیر آ نماز نا بھی ٹائم مس، پین ہچو درخت دا اے الو، مجبور مس اے اللہ، داسہ گرمی بھی ارے، سیخا بھی کنے ملپک، لیکن ای نماز نا کہ ٹائم ہننگ ٹی ءُ، قدرت اسہ پین مسافر اس ہنداڑنا مون اٹ ہننگ ٹی اس، دادے رسینگا۔ تو دادے رسینگا ملار اسٹ ایلو تو، تو دادے پارے پائے یار کنا دا ہچے تورسک تو ای نماز کیپہ۔ ٹھیک ءِ دا ای توریوہ تہ انت سے نی نماز کر۔ دا شروع مس تینا نماز اس سلیس نماز کننگ ٹی، دانا ہندا نماز خواننگ ٹی است ٹی تہ ہندا بس کہ یار دا بیچارہ ای تو تینکہ نماز خوانیوہ لیکن او تکلیف کاٹک کنا بارٹ ہچے کنا تورینے۔ داسہ اونا محنت ارا دینار اریر جیب ٹی کہ نماز خوانٹ گڑا اودے چوڑتان۔ تو قدرت دا نماز ٹی اسکہ، اینا است ٹی ہندا تما کہ یار دا نماز کیک ثواب اونا جندے ملو، لیکن ای مفت ٹی دادے انتے تورن، داڑان ہچ ئنا تہ مہارے ملیوہ تینکہ ہرفیوہ یلہ کیوہ تہ۔ ہچ ئنا تہ مہارے کشا، ہچے یلہ کرے، دا الا ہنا۔ تو ہچ ارے بھروس بھی اسکہ، سلیتوکہ بھی ہم، تو ہچ چرینگ ٹی اس، دا سلام ہڑسا۔ سبحان اللہ، ہچ چرینگ، لیکن کنا دا سنگت بھی افک، تو ہچ ئنا کہ مہار بھی افک۔ آخر نماز خوانا فارغ مس، ہنا پھیری تس، ہچ جند ئنا تہ سواری اسکہ، پھیری تس ہلک تہ شاغا تینا خیری ءِ۔ است ٹی تہ ہندا ارمان رہینگا کہ یار دا غریب رہینگاکہ تو ای تسٹہ تہ ہندا ارا دینار، لیکن الا ہنا۔ تو داکان مون ٹی ہنا اسہ بازار اس اسکہ تو ہندا بازار ٹی ہنا یار چٹ اس تو ہلیوی کہ تن۔ ایہن چٹ آن بنا ہننگ کروف چرینگسا ہنا اسہ چٹ والو دکان اس اسکہ۔ ہندا مونے بڑزا کرے، ہندا چٹ آتے خنا، اسہ چٹ ئسے آ دوئے بڑزا کرے، پائے دا چٹ ئے کنے آ دا قیمت اٹ چوس، اخس ئے قیمت؟ پائے 3 دینار اے۔ دا پائے یار کنتو ارے 2 دینارو، لیکن کنے تو نی مروت کر، کنے پائے ای تو داسہ اسٹ اس کنے 2 دینار آ تس تہ 1 دینار تو کنا حق اے۔ ای ودیک ہلیوہ، پائے یار کنتو ارے تو مجبور مس، ہلک تہ ہرا سبحان اللہ، دا کنا تو ہمو ہچ ئنا جند ئنا مہار اے۔ تو ہندا سوچے خلک دادے حلال روزی کنوئی مسکہ تو ہمو وخت آ کہ ارے ہمو 2 دینار ای اودے تسٹہ تو اوڑا حلال اسرک۔ لیکن او بے بختے کہ ارے حلال نا ضرورت الوکہ تو ہیس ہمو 2 دینار ای ہلکٹ تہ، لیکن اودے حرام ملار کہ انتئے کہ ہچ ئنا مہارے ہیس بہا کرے اوڑکہ حرام۔ حلال او روزی نا کمائنگ حرام نا کہ ارے طریقہ کہ ارے۔ اگہ اودے مچہ صبر کریکہ دانا زیہا اللہ اودے حلال روزی دا وخت آ کہ ارے ہر بندغ ئسے پائے با فلانی نی حرامی سے اس۔ حرامی انت کہ ہمود افک کہ ہرا تینا باوہ لمہ نا وجہ غان حرامی اودے پاننگ کپسہ۔ حرامی ہمودے کہ ایلو نا حق ءِ کننگ ٹی توڑے ڈی سی اس مرے، چاہے جج اس مرے، چاہے ہمرو آفیسر اس مرے، توڑے عالم اس مرے، لیکن ہندن کہ ارے ایلو نا حق ءِ کننگ مس تو نن تینا ذہن ٹی یعنی داخس عمر ٹی نن حرامی ہمودے سمجھینہ کہ ایلو نا حق ءِ کنیک تو او کل حرام خور پارہ، اودے حرامی پاننگ ٹی ءُ۔ انجو پگہ ٹی نن کہ ارے ہمو روزی ءِ حلال نا کمائپنک، حلال نا روزی ءِ کمائپنہ، حرام ءِ ہترینہ تو ہمو چنکا چنا ننا پیدا مریک، اودے تینا اونا پڈ ٹی شاغنہ تو او بھی حرامی مریک۔ ہندا وجہ غان دا افک کہ او لمہ باوہ نا طرفان حرامی ءِ۔ حرامی ہمودے کہ ہمو ایلو نا حق ءِ کنگ تو دا حرام مننگ ٹی ءِ۔ دا ننا قصہ نا مقصد دا مس کہ ارے انسان ءِ کہ ارے تیک اللہ پاک۔ دا اسہ قسم نا ننکہ سبخ ءُ کہ کسس دا طریقہ ٹی حلال کے تو اوڑکہ حلال روزی مریک۔ ہندنو اسٹ ئسے نا مست ئنا قصہ اس بھی اسکہ، اودے شاید کنا نمے بنفوک اسکہ۔ اسہ بندغ اس تو پیشنگا کاوک حلال نا روزی کننگ ٹی۔ تو ہرفسا اوڑے حلال نا روزی کے، ایڑے کس پائے با کنا روزی حلال افک تو اسہ جاگہ سے کہ ہنا۔ تو دا کہ ارے ہنا ہندن ڈس تسو تہ پائے با مسہ ایلم او مون غان ہموفتا روزی حلال مر، پین کس تو ننا حلال روزی افک۔ تو ہنا اسہ ایلم آ پائے بیلی حلال نا پوریا کننگ کہ بس، پائے یار کنتو دا وخت آ افک کہ کنا دریان روزی حرام مسنے۔ اے ایلم آ کہنک۔ پائے امر نا انت سے آ؟ پائے دا کہ ارے کنا ای لاب کرینن، چرک اس بسنے کنا اونا باہو تے اوار کرینے، ای تینے آ میڑان خوش آ تہ دانہ اس بٹینٹ، لیکن کنا ملک ٹی اگہ دانہ اس رہینگک تانا روزی حرام مس۔ ایڑا ہنک۔ تو ایڑا ہنا پائے یار واقعی کنا روزی ارے کنا بھی داسہ حرام مسنے۔ امر؟ پائے کنا باٹغ نا ڈغار کنا ایلم نا کیرغ نا کنا اسکہ۔ خراس کنا ہموٹی مش خسیاکہ، دو اٹ تینا دہن گھوڑتیا مش خسیا، اونا مشک کنا زمین ٹی تمار۔ ای کھریاٹ تینے آن خسیاٹ، لیکن مش ئنا کاریم ئے رہینگا تو کنا روزی حرام اے۔ ایلو مسٹمیکو ایلم آ ہنک۔ تو داکا ہنا ہمے ایلم آ اینا اسکہ، ہنار نا باغ اس اسکہ، ہنداڑے سلوک اسکہ، دا بھی ہنا سلام علیک والیک کرے۔ پائے تے خبر امر اسے؟ پائے ای بسنٹ یار ہلال نا پوریا پٹیوک، بنیوہ نے تو ارے، نے آ بس۔ پائے واقعی کنتو ارے، لیکن کنتو سلوس، تو اے ڈرستے کمائی کروس، اسہ ہنار اس چوٹن، اسٹ اس۔ دا ہرا روزی کنے ہلال نا ملپک، داسہ ہمو اسٹ ملک، اودے تو بچتفر۔ ہنگان اراٹی بھی ہچو ہچڑا الیتنے، لیکن صبر والو اسو ارا والا، داسہ تو انجو بے صبری ارے تو کل ئے حرام تسنن تو صبر کپسہ۔ ہچس اراٹی بھی الاسس خاص اللہ نا پنے، چنا تینا الاس بسس۔ تو بس دانا سلیس داسہ ہندادے پائے با داسہ دافتان دا بسنا تا دافتے مچ کیس، کوڑی کیس، ای بروٹ ہنگان دافتے کوڑی کرے، ایلوفتا درختاتے صفائی کیس، دا تما درختاتا ما صفائی کرے، تما میڑا تخا مچ کرے، ہنگان مالک بس پائے ایت خبر دافتے ٹی سورنگا ہرادو، ہنینا ہرادو، دافتا رنگ خیسنو ارے، پوشکنو ارے، پائے سائیں اوفتا با بندے کنے انت خبرے کہ دافتے ٹی ہرادے ہنین ہرادے پائے۔ گڑا سمجھنگا تہ کہ دا ہلال کہ بسنے، واقعی ہلال خور اسے، انتئے اجازت تتوسٹ تہ دا چکھ تہ ہتو تہ۔ تو داکا پد دادے اجازت تس کہ نی تینا کننگ کہ کنک۔ اجازت ملا تہ اوکا پد دا بینگ مسکہ کنگکہ، آخر تو تہ پورو مس۔ تو دادے تس اسہ ہنار اس اسکہ، اونا پوریا تہ اسہ، پائے دا در چنا تے نے ایتی مستی پوریا کروئی مس نے، واپس کنے آ بریس پوریا نے ہندادے۔ دا ہفے ہنا ہنار۔ تو دا ہنار کہ ارے پلو آتن ہنا، دا تو اس دا نیام ٹی گزرینگانے، اراٹی ہچو ہچڑا الیتنے۔ تو خنار تہ چنکا خوش مسو کہ ابا بننگ ٹی، زائیفہ تو بھی خوش مس، داخہ وختان کمائی کرینے برو۔ تو دانا دو پلو آ ہندا اسکہ تو درے پائے انت ایسنس غریب تو داخہ وختان الاس چناتے اللہ تسنے روزی، باقی نی تو ہچ الیتس۔ پائے ہو کنا پوریا دادے بسم اللہ کرے تے۔ نیاڑی بھی صبر والوس اسکہ، پین دہن پاتو کہ کم وخت دا تو اے ڈرستی ہنانس اسہ ہنار کہ داسہ کنو انت اس۔ پائے بسم اللہ کر دادے کھپ کرے تے چناتے۔ نیاڑی بھی ہرفے چاقو ئے بسم اللہ کرے، کھپ کرے تہ کہ سبحان اللہ دا موتی آن پھرے۔ یکدم نیاڑی مچ کرے پائے او بدبخت داخسو نا تو ئنا پوریا سے، دا اسہ بادشاہی سے نا قیمت ءِ، دا کل موتی ءُ۔ پائے ہاں، پائے ہو۔ پائے خوارگی دا ہرس تمے پیانے۔ پائے تموکو افک، مچ کرے واپس مڑسا ہندا امبل۔ پند کرسا کرسا بس اخیر امبل خنا تہ دا ہندن زو بننگ ٹی ءِ۔ بس پائے او خدا نا نیک دا انت ظلم اس کرینس۔ کنا پوریا اسہ ہنار اسے، دا تو کل موتی ءُ۔ مالک خنا ہرا تہ کہ ونج بھڑا، دا تو کنا باغ، کنا زمین دانا قیمت ءِ کپسہ، دا کنا شہر بھی دانے کپک، دا بادشاہی سے نا۔ ہلکی آن تہ اودے بسم اللہ کرے، تخا ہرفے تس تہ پین ہنار اسے۔ تو دا راہی مس وری پند کرسا دادے دے اس ننا دا یام تیٹی لگسا ہنا واپس۔ ہمے ای ہنار دوٹی تہ تس تہ ارائے پہ بسم اللہ کہ غریب دادے کھپ کہ بسم اللہ کرے کہ ہمے موتی واپس ہرفے تہ۔ نیاڑی پائے دادے ننے ضرورت اف کہ ننا روزی داخس نا پوریا افک نی امر کیسہ تن۔ واپس ہنا۔ تو مسٹمیکو ءِ تس تن قدرت ءِ کسہ کٹپ اوئی آخر نیٹ دا مسٹمیکو ءِ بھی او درے تو موتی پیشنگا۔ واپس مچ کرے، یعنی دانا استا بھی تینے تو کپفک انتے، اودے ہلال نا روزی اس، کنا پوریا ہنار اسے، دا کل موتی ءُ، ای امر اونا حق ءِ کنیو۔ واپس کہ بس داڑے تو مالک خنا تو کہ بس پائے دا مچ صبر کیس بھلا۔ ہیس پائے تخ اودے نے تخاتن۔ ہنا ہمے اولیکو ءِ مالک ہرفے کہ سبحان اللہ دا تو ہنارو موتی افس۔ بس ایلو ءِ ہرفے تو ہنارو دا موتی افس۔ پائے او غریب، نیک کہ ارے نی ہلال نا روزی پٹیا، نیک کہ ارے موتی کنکہ ہنارو، نا پوریا ہمودے ہفت نے آ ہلال ءِ انتے نا روزی ءِ۔ تو ہرفے بس دا شہنشاہ مس تینا جاگہ، اللہ پاک ہلال نا روزی ءِ او خواہا تو اللہ اودے کرے شہنشاہ کرے، ہلال نا اسہ ہنارا اوڑکن موتی مس، او کرے بھاز شہنشاہ مس۔ تو ننا دا قصہ نا مقصد داد اسکہ کہ اللہ پاک ننے حلال روزی کمائنگ نا اور او کل ئے ننا اللہ پاک کرے، انشاءاللہ تعالیٰ ہمونو روزی کمائنگ نا بھی تے ننے اور مستی کرے ننا نسل ئے بھی ہمونو کے اللہ پاک اوفتے ٹی نیک بھی جوڑ کیک، عالم بھی جوڑ کیک، عادل و انت کرو، افسر بھی جوڑ کرو، ٹی تا بادشاہ بھی جوڑ کرو کہ انتے اللہ پاک اوفتے ہندا حلال آ روزی نا سچ پاننگ نا بارٹ کہ ارے اللہ پاک اوفتے بھی ہندن کے۔ امیت ارے کہ انشاءاللہ تعالیٰ ننے تم انشاءاللہ یاد کورے مستی کے تینا کہ ارے۔ سوشل میڈیا ٹی ننے سبسکرائب کبو انشاءاللہ۔ السلام علیکم۔